Bismillah ar-Rahman ar-Rahim. Today we are going to continue on using simplex method to solve linear programming models. And we are going to start another example today. First, I'm going to share my screen. Okay. Is this clear for you? Yes. اوكي طيب مبدئيا هنبتدي في اكزامبل عندنا هنا هنشتغل just very simple example. Example بيقول لك maximize z equal to x1 plus 3x2 subject to 2x1 plus x2 less than or equal 4 x1 plus 2 x2 less than or equal 5 we x2 greater than or equal 0 واضح طيب اول ستيب بنعملها ايه بنحط الكلام ده into canonical form يعني هنقول ان دي عباره عن z minus 2 x1 minus 3 x2 equal 0 ال first constraint هيبقى 2 x1 plus x2 وهنحط هنا surplus s1 plus s1 equals 4 بالنسبة للـ second constraint هيبقى x1 plus 2x2 plus s2 equal 5 now we have added here a second surplus constraint now we are done with the constraints then we put it into a canonical tableau or a simplex tableau First, here this is the column for basic variables, and these are the variables that we have. Okay. Now we are going to start with the first row is for the objective function. That's Z1. Or actually it's Z0. Here the coefficient for Z is 1, X1 minus 2, X2 minus 3, and here plus 0 S1. Plus 0 is 2. 0 and the right hand side is 0. Okay, the first row we have here 0, 0, and here is 2, 1, 1, 1, 0, 4, and here is 2, 0, 1, and 5. We have first to identify a basic feasible solution, initial basic feasible solution. Here, our basic feasible solution هيكون ايه؟ في الحالة دي لازم عندي now how many variables do we have? شباب؟ X1 X2 S1 S2 برافو تمام we have four variables Okay. في حد كان بيقول 5 صح؟ لا خالد Z okay is function of these variables
واضح؟ ايه واضح دكتور. جميل. فهما we have زي ما قال عبد الله we have only four variables. اوكي جميل جدا. طيب هنبتدي ايه الفاريبلز اللي ممكن نحطها بيزك فاريبل. يبقى انا كده في عندي كام equation؟ two equations. اوكي then we must assume that two variables are going to be zeros. Those are non-basic variables, and two variables will be zero. Will have a value. Okay. So which one we are going to assume that they have value? S1 and S2. Okay. So if we consider that X1 zero and X2 zero, and only S1 and S2 are basic variables, يبقى هنا هنكتب ال basic variables. لحظة يا شباب. هنا ال basic variables هيساوي S1 and S2. ال non basic variables اللي هم بيساوي صفر اللي هم بيساوي X1 و X2. تمام؟ S1 هتساوي equals 4 and S2 equals 5. بناء على كده Z equals كام؟ زيرو. صح؟ صح يا شباب؟ اوكي. Now this tableau in this form, are we in the optimum condition? كيف دكتور؟ Are we in optimum condition for this tableau? According to simplex, did we get to the optimal condition? No, because we have two coefficients that are negative. Oh, yes. Okay. Then we take the variable with the maximum or with the highest negative value. بحل مكان S. Just one second. ده هنسميه ايه؟ يبقى هنا عندي entering X2. X2 ده entering variable. يعني هو كان هنا X2 هيطلع على ال basic variables. صح؟ هو عاملين زي الكراسي الموسيقية. يعني حد هيحل محل حد. اوكي؟ فحد من الاثنين دول هينزل وهيبقى في ال non-basic variables. Which one؟ هنعمل الآتي. هنقسم ال right hand side ده على 1 وعلى 2 اللي هم دول. شايفين الكولوم ده؟ أيوه. نحطه هنا ونقسم ال right hand side عليه. ده هينتج منه كام؟ 4 وده هينتج منه 2.5. هناخد ال variable اللي يقابل إيه؟ القيمة الأقل. دكتور نفس الفكرة اللي حليناها الأسبوع اللي راح. ما هي نفسها، ما إحنا بنعيد على simplex. ممتاز. اوكي okay, we are just repeating. ده هنا S2 هتبقى existing variable. يعني X2 هتطلع فوق و S2 هتخرج. تمام؟ يبقى بناء على كده هنقدر نقول Z1 وهنا S1 زي ما هي وهنا يبقى X2. ايه اللي هنعمله؟ هناخد السطر ده كله الرو ده وهنحطه هنا بس بعد ما نقسم على ايه؟ على الاثنين. ده هنا بنسميها البيفوت فاليو. دي البيفوت فاليو اللي هنقسم عليها. يبقى هنا تبقى واحد هنا half zero zero half 2.5. اوكي طيب المفروض دلوقتي
هنخلي ده يبقى زيرو. يبقى عشان نعمل كده يبقى هنا أول حاجة ده هنا R2 داش هتساوي R2 على 2. طب R1 داش هتساوي إيه بقى؟ هتساوي R1 minus R2 داش. يعني هتساوي السطر ده minus السطر اللي هنا. يبقى ده يبقى 0. 1 minus 1 0. 2 minus half 1 and a half. 1 minus 0 1. 0 minus half minus half. 4 4 minus 2.5 1.2 1.5. اوكي جميل. عاوزين نخلي دي 0. يبقى هنضرب ده في 3 ونجمعه. يبقى هنقول Z1 هتساوي Z0 plus 3 في R2 داش. يبقى 1 مال لينير. ايه اللينير؟ لينير ايه؟ لا يعني كنا نستخدم نفس هذه الميثود في اللينير. انت دي انت بتعملها في حاجه اسمها جاوس اليمينيشن ميثود عشان تجيب الانفرس. هي السمبلكس. السمبلكس مبنيه على نفس السيم كونسبت. اوكي هي تحوير اوكي من جاوس اليمينيشن ميثود. اوكي ممتاز. واللي عملها واحد اسمه جورج دانزيك على ما اعتقد يعني. ام نوت شور. دي هنا زيرو. اوكي يبقى هنا 3 في نص واحد ونص ماينس 2 يبقى ماينس نص. دي هنا طبعا 0. 3 في 0 ودي هنا 1 زي ما هو 0. ده هنا 0. اوكي وهنا 3 في نص زائد يبقى 1 ونص. هنا 3 في 2 ونص زائد 0 يبقى 7.5. اوكي طيب نقف بقى ونسأل. Did we get to the optimal? Did no, we... still we have minus minus half. Excellent. So we have here this value. ممتاز. يبقى نيجي هنا ونقسم ها على القيمة دي والقيمة دي. يبقى ده هنا نقسم على 1.5 وهنا نقسم على half. 1.5 على 1.5 فيه كام؟ 1 و 2.5 على half فيها 5. يبقى فين ال existing variable؟ ده ال existing variable. ليه؟ لأن ده اداني أقل قيمة. 1.5 على 1.5 اداني 1. 2.5 على نص اداني كام؟ 5. 5 صح؟ يبقى هنا ده يبقى هنا x 1 entering s 1 exiting exiting. واضح جميل. طيب دائما دكتور دائما دكتور القيمة الأقل هي اللي تكون entering ها بالضبط. بس خلي بالك من حاجة. لما باجي أعمل الديفيجن دي ما أعملش ديفيجن لا على نيجاتيف ولا على زيرو. أوكي واضح. أخليها على نفس قيمتها ولا إيش أسوي طيب لها؟ لا هاجي لك بس فيها دلوقتي نتكلم فيها بعدين. أوكي تمام. طيب هنيجي دلوقتي نعمل الإتريشن بتاعتنا نكملها. ده هتبقى Z2. ده هنا مش هنكتبها دلوقتي. خلينا نكتب الـ هنا X1 وهنا X2. طبعا هنقسم اللاين ده على البيفوت فاليو اللي هنا دي. فزيرو ودي 1 and a half على 1 and a half فيها 1. 0 0 1 على 1 and a half تبقى كام يا شباب؟ تبقى 2 over 3 صح؟ half minus half على 1 and a half هتبقى كام؟ minus 1 third. 1 and a half على 1 and a half فيها 1. اوكي؟ طيب
انا عاوز القيمه اللي هنا تبقى ايه؟ زيرو. يبقى هعمل ايه؟ هقول السطر ده هقول ان ار 2 دبل، يعني هنا ار 1 دبل داش هتساوي ار 1 داش على 1 اند هاف. هنا ار 2 دبل داش اللي هو الصف السطر الثاني هيساوي ار 2 داش اللي هو السطر ده ماينس هاف، ده الكوفيشنت اهو، هضربه في ده في ار 1 دبل داش. يبقى 0 في هاف ماينس الكلام ده 1، 0 ماينس هاف يبقى ماينس هاف. هنا ماينس هاف، اوكي سوري، ماينس هاف في ماينس هاف، لا سوري احنا كده انا غلطت، 0 في ماينس هاف اوكي، هنا 0 ماينس هاف في ده هيبقى 1 ماينس 1 ثيرد. تمام، هنا ماينس هاف في ماينس 1 ثيرد يبقى 1 اوفر 6. هنا 2.5 ماينس هاف بي 2. طيب زد المفروض ان الكوفيشنت ده هيصبح ايه؟ 0. يبقى هقول ان الزد 2 هتساوي الزد 1 بلس السطر ده اللي هو ار 1 دبل داش مضروب في هاف. يبقى هنا ده 0 مضروب في هاف زائد 0 ب 0. هاف مضروب في 2 ثيردز اوكي بكام؟ ب 1 ثيرد زائد 0 1 ثيرد. اوكي. هاف مضروبه في ماينس 1 ثيرد بكام؟ 0.2 I think ب 1 over 6 minus 1 over 6 صح؟ plus 1 and a half بكام؟ again 1 and a half يعني دي 3 over 2 minus دي 1 over 3 multiply half يعني minus 1 over 6 يعني هتساوي equals اضرب في 3 9 over 6 minus 1 over 6 يعني هتساوي 8 over 6 يعني على الاثنين فيها الثلاثة على الاثنين فيها الأربعة 4 over 3. اوكي 7.5 plus half الكلام ده يبقى 8، وهنا زد 1 زي ما هي ودي ب 0 زي ما هي. اوكي did we reach optimality؟ yes. شباب هل وصلنا للoptimality؟ yes دكتور. جميل، يبقى ده optimum. ليه؟ لان ما فيش عندي هنا اي coefficient بالنيجاتيف. واضح؟ طيب عاوزين نعمل check على الoptimality. did we have يعني هل الايكويشنز اللي فوق دي متحققه؟ تعال نعمل تشيك كده. اول حاجه الاوبتيمم سولوشن بتاعي عباره عن ايه؟ اكس يبقى هنا اوبتيمم سولوشن عباره عن ايه؟ اكس 1 ايكوال 1 اكس 2 ايكوال 2 زد اوبتيمم ايكوال 8 صح؟ ده الاوبتيمم سولوشن بتاعي. تعال نعوض هنا، عندي 2 في 1 زائد 3 في 2 هيدوني كام؟ 8 صح؟ طب عندي هنا 1 وهنا 2، 2 في 1 زائد 2 تمام كام؟ 4، اقل مني او يساوي 4 صح؟ طيب هنا 1 وهنا 2، 1 زائد 2 في 2 اقل من بخمسه، اقل من يساوي 5 متحقق. لاحظ معايا هنا ان التو كونسترينز دول بايندنج يعني ايه؟ هم اللي محددين لي الاوبتيمم سولوشن فين صح؟
عشان كده السلاكس بتوعهم ما هماش بيزك فاريبلز. هنا ال S1 هتساوي ال S2 هتساوي 0، يعني هنا ال S1 وال S2 ب 0 لأن ال right hand side بيساوي ال left hand side، أو ال left hand side بيساوي ال right hand side، و S1 و S2 بتساوي 0. واضح؟ جميل. طيب دلوقتي كل اللي احنا كنا يعني all what we have been talking about or solving has been only for maximization cases. What about minimization? Okay, how can we use simplex to solve minimization problems? Let's see what we got here. فاكرين انتوا يا شباب المسألة دي؟ انتوا قدامكم دلوقتي باوربوينت؟ ايه موجود؟ ايوه اوكي. دلوقتي فاكرين المسألة اللي احنا كنا بنقول في عندنا شركة we have a company Winder Glass Company produces high quality glass products blah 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 including يس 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 اوكي. لا دي كانت maximization سوري. ايوه فاكرين الاوزارك فارم uses at least 800 pound of special feed daily. Okay, the special feed is a mixture of corn and soybean meal with the following composition. فاكرينها دي يا شباب؟ كان ايه الاوبجيكتيف بتاعنا فيها؟ ايه اذكرها يا دكتور. نعم كانت الاوبجكتيف قصدك ايه و قصدك الاوبجكتيف يعني ولا ايش؟ دي كان مزرعه بتاعت يعني مزرعه وفيها بيربوا فيها حيوانات وكده تمام اوزر فارم وكان عندهم علف اوكي يوم يعني ديلي بيستهلكوا 800 باوندز اي كان الاوبجكتيف مينيمايز بالكوست مينيمايزنج الكوست برافو عليك احنا كان الاوبجكتيف بتاعنا تو مينيمايز ذا كوست تمام بس بشرط ان الدايتري ريكويرمنتس اوف سبيشال فيد ستيبليت ذات ات ليست 30% بروتين اند ات موست 5% فايبر عشان بس تو ريفريش يور ميموري وذ ذس بروبلم تمام وقلنا ان كان decision variables x1 which was to a amount of corn in the mix in bounds x2 amount of soybean okay in the mix in bounds واضح هنكتب المساله تاني هنا هنقول ان the objective minimize z اللي هي بتساوي point 3OX1 plus 0.90X دكتور احنا استنى نشوف الباوربوينت ماشي ماشي انا بس بنقلها في ورقه وهجي لك دلوقتي subject to constraints كان في عندك X1 plus X2 greater than or equal 800 ال constraint هنا قلنا ان هو minus 2.1 X1 plus 3 X2 greater than or equal 0 we minus 3 X1 okay plus X2 less than or equal 0 تمام ده الكونسترينز اللي كانت عندنا صح طيب الاول احنا هنبتدي نحاول نحول المساله دي into canonical form ماشي اول شيء هنقول minimize
ها زد ايكوال هذا الكلام بلس، يبقى هنقول هنا زد ماينس بوينت 3 0 اكس 1 ماينس بوينت 9 0 اكس 2. طب كونسترين هنا هنحط سلاك، ده هنا جريتر ذان، لا مش هنحط سلاك بقى، هنضرب ده في ماينس بعد كده نحط سلاك. بمعنى هنا هتبقى لا هنا دي مش هتنفع فيها المسألة دي يا شباب. اوكي لحظة يا شباب.